اچھا، اے گٹو کیاں ولیٹی کھڑے ہو سئیں؟ سردی ہے، بارش ہوندی ہے، چاکو آپ کو پتہ ہے بھئی ٹھنڈ ہے۔ اڄ ٹھڈ لڳی کھڑی ہے؟ جی ہاں۔ اوئے اللہ، اکبرو بھرا، تیکوں نہیں لڳدی پئی ٹھنڈ؟ اے تے چلو گٹو ولیٹی کھڑن، کیج دے زٹے کٹن۔ اچھا، واہ واہ، واہ واہ، توں مقصد ہے موسم دی مزے لیندا پئیں۔ حیاتیاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک وے، خوش تکڑے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، خوش رہو، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ساݙا اڄ the topic ہے دوستو، اڄ ساݙے کولوں اڄ ماحول وی آئی پی بݨیا کھڑے، اڄ سردی بݨی کھڑی ہے اور بارش پھنگاریاں چھوٹی چھوٹی لڳی کھڑی ہے۔ اساں آکھے ٻیلی دوستاں نال ویوز تھوڑا جیہا ولاگ بݨا گھنوں، دوستاں نال شیئر کر گھنوں، محبتاں کر گھنوں، اتھوں دا ماحول، اتھوں دا نظام، اتھوں دی ترتیب ݙکھا ݙیوں۔ یار، اڄ اتھاں اڄ وی آئی پی موسم ہے، اڄ وی آئی پی ترتیب ہے، اڄ بارش بݨی کھڑی ہے اتھاں دی۔ تہاکوں اڄ ہائے، اڄ مزیدار جو بݨیا کھڑا ماحول۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، انشاءاللہ محبتاں ونڈیسو۔ ساݙا ایہو تہاکوں ݙکھاوݨ چاہندے ہاسے موسمیات، اڄ موسمیات ایویں وی آئی پی ہے۔ ہائے، زبردست موسم بݨیا کھڑے، وچوں ݙینہہ وچوں نکلدے رہ ڳئے، زبردست ݙینہہ نکلدے رہ ڳئے۔ اڄ ولا کیونکہ ماحول وی آئی پی بݨ ڳئے۔ تے اساں کے دوستاں نال ݙکھا گھنوں، دوستاں کوں، ویوراں کوں، جتنا ساݙے دوست احباب ہن، ایہو اتھوں دی ترتیب، اتھوں دا موسم اڄ دا ݙکھوا ݙیوں۔ اے ݙیہدے پیو میݙے بھرا، اڄ وی آئی پی موسم بݨیا کھڑے، زبردست اڄ بارش بݨی کھڑی ہے اور ماحول بݨیا کھڑے، اڄ مزہ آ ڳئے۔ تے ݙیہدے پیو، ایݙو اڄ ولا وی جوان ساݙے نال کاٹھیاں لوائی کھڑے ہن، تہاکوں انہیں دا ڄل کے ݙکھلوینے۔ کاٹھیاں چینے کھڑے ہن، محبتاں ونڈیسوں انشاءاللہ، محبتاں۔ تہاکوں ڄل کے انہیں نال وی ڳالھ بات کروینے۔ ایسے ایݙو ٹریفک ہے، تہاکوں پتہ ہے، روڈ دے نال اساں کھڑے ہاسے، سائیکل موٹراں آلے آندے پن، جاندے پن۔ ٹھیک ہے، چلو اساں آکھیا چلو اڄ دا موسمیات انہیں کوں ݙکھوا ݙیوں۔ اے ساݙا جابر بھرا کھڑے تھیا۔ جابر، جابر، کیا حال ہن تیݙے؟ اے گٹو کیوں پائی کھڑے سر دے اتے ابا؟ ہائے۔ پالا لڳدا پیا۔ اوئے اللہ، اے تاں کاٹھا، اڄ کاٹھا چنے پیو ولا وی۔ جی ہاں۔ واہ، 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 اے سئیں نوجوان سارے ݙیہدے پیو، اے تھٻیاں بݨینا کھڑے، تھٻیاں بݨا کے نکڑے نوجوان اندر چا وینن گھر دو، ایویں تاں؟ جی ہاں۔ جی، جی، ضرور۔ تو پر اوں ولا مار کے اندے پر ݙوہ بݨاویں تے کیا تھیندا؟ ادا بس ہی رہو تے اساں کے چا گھنو تاں چنگا لے۔ اچھا۔ جی ہاں۔ اݙو وی تے صحیح ہے نا۔ ہاں سئیں اکبر بھائی، کیا حال ہن تیݙے؟ ٹھیک۔ کاٹھیاں کوں چینا پئیں؟ حیاتیا، حیاتیا۔ نصراللہ خان۔ جی۔ کیویں حال ہن گودا؟ ٹھیک نے۔ فٹ ہیں؟ جی ہاں، تساں سݨاؤ؟ ٹھیک، الحمدللہ، شکر ہے۔ کاٹھیاں کوں زور لئی پئے ہو؟ جی ہاں۔ اڄ ونگار بھگتے نہیں پئے ولا؟ جی ہاں۔ جی سئیں حیاتی، حیاتی، حیاتی میݙا بھرا، حیاتی۔ موٹے تھٻے بݨا، موٹے تکے تکے۔ کیاں ولیٹی کھڑے ہو سئیں؟ سردی ہے، بارش ہوندی ہے، چاکو آپ کو پتہ ہے بھئی ٹھنڈ ہے۔ اڄ ٹھڈ لڳی کھڑی ہے؟ جی ہاں۔ اوئے اللہ، اکبرو بھرا، تیکوں نہیں لڳدی پئی ٹھنڈ؟ اے تے چلو گٹو ولیٹی کھڑن، کیج دے زٹے کٹن۔ اچھا، واہ واہ، واہ واہ، توں مقصد ہے موسم دی مزے لیندا پئیں۔ حیاتیاں، حیاتیاں۔ ادا میں کہ دوستاں کوں موسم اتھوں دا ݙکھا ݙیواں، اڄ موسم وی آئی پی بݨیا کھڑے، مری بݨی کھڑی میں سمجھ۔ جیویں مری ہوندی ہے، اے نکڑے نوجوان اپݨا یا چینے کھڑن، کاٹھیاں کوں گھلینے کھڑن۔ حیاتیاں میݙے بھرا، حیاتیاں۔ ٹھیک ہے، اچھا، سنگت کوں پیغام کوئی آکھݨ چاہسو، پردیسی بھراویں کوں؟ جی ہاں۔ کیا آکھسو؟ ول آون؟ جی ہاں۔ حیاتیاں، حیاتیاں، موسم وی آئی پی ہے۔ جی ہاں۔ حیاتیاں ادا، پردیسی بھراؤ، نوجوان دی ایہا ہے وعدن، ول آؤ خیر خوشی نال میݙے بھرا، موسم وی آئی پی بݨیا کھڑے اور مزیدار بݨیا کھڑے۔ ساݙی ویڈیو کوں لائک اور شیئر کریسو اور پردیسی بھراویں جا محبتاں ہوسن، ایویں تاں اکبر بھائی؟ پردیسی ساݙے نال محبتاں ونڈیسن، ہیں؟ تساں انہاں کوں آکھو چا نا یار، ساݙے چینل کوں سبسکرائب اور فالو کریسو۔ حیاتیاں، حیاتیاں وچ جیوے حیاتیاں۔ ٹھیک ہے بھائی۔